اليوم سي لو غون كلاسيكو، الديربي بين فريقين نعرفهم بزاف في كره الاناث، بين مجمع البترولي والنادي الابيار. بيان سور كوم شاكاني، كل سنه هاد لي دوز ايكيب يلعبوا على اللقب، واليوم المرحله الاخيره تاع الديرني ماتش تاع لافاز الي هنا في بورسكيفان بين الفريقين. لاعبات معروفات، دي جواز تخي كونو من جهه مجمع البترولي والنادي الابيار، دي جواز انترناسيونال، نجم نقولوا هما لو ساتور البصره السيسائيه تاع الفريق الوطني. اذا اليوم راح نشوفوا مباراه شيقه كما مولفين هاد لي دوز ايكيب يورونا بلي كاين ان تخي تخي كون ماتش. من جهه الابيار بيان سور وي ماتش وي فيكتوار، ما كان اي انهزام، ما لا ميم شوز من جهه المجمع البترولي وين الفريق فاز على كل مباريات 16 نقطه لكل فريق. واليوم قبل ما يتلاقاو راهم عندهم اون افونس دو 5 بوان على الثالث قبل ما يلعبوا، دونك هما عندهم 16 بوان و 16 بوان. ان شاء الله تكون مباراه شيقه. ثنائي التحكيم تكون من مصطفى داش ومحمد قواردا، اذا لو ديكور اي بلونتي، يغسبك لي زاكتور باش يديرونا مقابله جيده قبل المباراه. دونك نروحوا نتنقلوا نشوفوا لي دو زونترينور يعطونا الانطباع تاعهم قبل هذا اللقاء الشيق، لو ديربي لو كلاسيكو اونتر لو جي اس بي وفريق نادي الابيار. باش نشوفوا فيه ما نقدروش، اون بو با بريفوار يعني كيفاش يكون لو ماتش، لو سيناريو تاع الماتش. على كل حال احنا ماذا بينا يكون اول حاجه تاع سبيكتاكل بور لو هاندبول في ميناء الجيريا اول حاجه. ثاني حاجه جيسبر ان شاء الله يكون يعني فيه تنافس يعني في حدود المعقول. وكما العاده المقابله يعني تاع المجمع ولا نادي الابيار كان توجور مشوق حتى لاخر دقيقه، وبون كوراج بور لو ديزيكيب. كوم تو لي ماتش اللي لعبنا كونتر لو جي اس بي البيار، سافا تي ماتش ديسبيتي حتى لا فان. سي فري كو سوني با لي ميم جواز كي جو اكتويلمون دون لي دو زيكيب. Mais je pense que l'esprit reste, la compétition entre les deux équipes est grande. Chacune des deux équipes veut gagner ce genre de match. Donc ça sera un match disputé. J'espère qu'il y aura un bon niveau parce que ça c'est la chose la plus importante. Et que le meilleur gagne et que la partie se déroule dans de bonnes conditions. J'espère que les athlètes des deux côtés vont nous gratifier d'un bon handball. Et j'espère que tout se passera bien jusqu'à la fin. Thank you.
جينيرالمون لي ماتش يتلعبوا في مع خاصه مع فريق البيت يتلعبوا في الدوزيام ميتون، وانما يعني الشوط الاول لا بريمير ميتون اي تي فوسي ديجا بار لو روتار اللي درناه ابري لي شوفمون لاري لي شوفمون لاري. الوغ سي بور سا كون اون ا فيو دي دو كوتي يا في بلان دي دو فوت تكنيك بلان ديرور. دوزيام ميتون اون ا ريان شونجي، اون ا غاردي لي ميم برينسيپ سوف les joueuses elles étaient plus lucides par rapport à la deuxième mi-temps. Il y avait, on a senti cette crispation. La deuxième mi-temps, il y avait un certain relâchement. Même celles, les filles, les mêlent bouge, mais les premières mi-temps, le mécanisme efficace. C'est la deuxième mi-temps, mais les canaux très efficaces. Ma broc alina ou. والحمد لله يا ربي. حنا المباراه ما قلناش باللي صرحنا باللي اني با ديسيزيف سي فري لي امبورطون ديجا بور لو مورال ديجا بور لا سويت لا كومبيتيسيون ديجا بور بروبابلمون لا كوب عرب. دوكا مينتنون فا ايسي دو ريكوبيري اي دو بروند لا بريباراسيون دو نوفو ان شاء الله بور تيرمينال سيزون بوتي. D'ailleurs, ça nous a été fatal. Après, on a géré un mort score pendant la deuxième mi-temps. ورجعنا في النتيجة، وهذا سي ان بوين بوزيتيف بور نوتر جون ايكيب. ابخي اون اوسي ابخي افوار ريفوني في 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 سكور جو بونس كي اي او كان ميم بوكو ديفور كي اي تي فورني دو لا بار دو نو جوواز. ابخي اي او بوكو دو بيرت دو بال سي كي افي كو ليكيب دو جي اس بي بارتي ان كونتر اتاك وحدهم. On a perdu des ballons vraiment très importants, oui, où il y avait des possibilités de marquer des buts face à la gardienne de but, on les a ratés. Donc je pense que ça c'est beaucoup plus dû au fait que c'est un match important, précipitation. Et beaucoup de filles, je pense qu'elles jouent le premier match important qui m'a aidé à l'Ium. C'est pas facile de gérer pour des jeunes filles. Je pense que maintenant il faut beaucoup de travail, beaucoup de jeux, beaucoup de temps de jeu pour les filles parce qu'ils connaissent un homme aussi de l'expérience, parce qu'on doit travailler avec ce groupe. On félicite le JSP pour sa victoire aujourd'hui parce que c'était pas un match facile pour elle aussi. Et je pense qu'on a essayé de faire le maximum Lyon, même si ça n'a pas marché des fois en perdant des ballons facilement, mais je pense qu'on a essayé de faire le maximum. C'est la dernière journée de la phase aller. C'est un bon début parce que c'est une victoire. Elle va nous pousser les prochains matchs, inchallah, surtout la phase retour ou la Coupe d'Algérie, inchallah, Hidajet. Voilà, on est très contente, alhamdulillah, on est satisfaite du rendement تاعنا, pas à 100%, il y a du travail encore, mais alhamdulillah, voilà. Pour le même temps, خرجنا التعادل كان كيفاش نقول مرضو تاع اللاعبين كيما نقول كان متكافئ. الدوزيام شوط الثاني هضر معاهم المدرب تاعنا زاد لهم تعليمات، دخلنا بقوه الدوزيام ميطون ومن بعد عاودوا ولاو في النتيجة. مي حنا كيما نقولوا مع البنات والاخر ما طلقناش، عاودنا ولينا وفزنا بالمباراة. يعطينا وكيما نقولوا نكونوا الاز ان شاء الله باش في الروتو ان شاء الله بربي نكونوا مرتاحين اكثر واكثر. On a bien entamé la deuxième mi-temps, mais on menait de 6 buts. On menait de 6. كنا مفوقين بسبع اهداف بست اهداف، ولكن فريق الابيار قدر يعاود يرجع في النتيجة. الحمد لله نظن ان التركيز كان حاضر وقدرنا نفوز بالمباراة. نهنئ فريق كثير على هذه المباراة. كنا في المركز الأول احنا وياهم، الحمد لله الفوز هذا سمح لنا نكون الأولين. هذا يمد طابع بسيكولوجي لنا لمرحلة الإياب. البطولة مازال ما خلصتش، مازال مرحلة إياب وين الإنسان لازم يخدم أكثر وأكثر. مازال عندنا ثلاث أسابيع راحة تسمح لنا أن نريكوبيري ونعمل على المستقبل إن شاء الله.